لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. فقد قال الله تبارك وتعالى في مقام آخر: فكان قاب قوسين أو أدنى. فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ دوست باآواز بلند مديني جي مير جي مٿان درود پاڪ پڙهو. ابا، درود ايندو آ. هڪ دفعو درود پڙهندو، الله 10 دفعا رحمتن جو مينهن وسائيندو. ڏاڍا ڏاڍا پڙهو. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وصحبه وأزواجه وآل بيته أجمعين عدد خلقك ورضا نفسك وزنة عرشك ومداد كلماتك وعدد كل معلوم لك دائما أبدا أبدا. जिस दिल में मोहम्मद की उल्फत नहीं मुसलमानों, जिस दिल में मोहम्मद की उल्फत नहीं मुसलमानों, समझ लो कि उसकी किस्मत में जन्नत नहीं। बागे जन्नत में मोहम्मद मुस्कुराते जाएंगे। अब आमीन ॾाढा चओ। बागे जन्नत में मोहम्मद मुस्कुराते जाएंगे, गिरेंगे फूल रहमत के हम उठाते जाएंगे। इंतिहाई वाजिबुल एहतराम मुंहिंजा मुअज़्ज़ज़ ऐं मुंहिंजा भाइरो ऐं दोस्तो, अॼोको ही प्रोग्राम तव्हांजे ॻोठ गुल मोहम्मद घोटे में मोहतरम जनाब मोहम्मद मुराद घोटो साहब जन जे फर्ज़ंद जी शादीअ जी मौक़े ते ही बाबरकत प्रोग्राम सजायो वियो आहे। दुआ कयो त अलाह साईं इन जवान, इन घोट वज़ीर अहमद जी इन शादीअ खे खाना आबादी बणाए ऐं अलाह साईं इन जे वालदेन खे ख़ुशियूं नसीब कयूं आहिनि ऐं इहे ख़ुशियूं तादम क़ाइम ऐं दाइम रहनि। ऐं हिन जलसे जो सिदारत जंहिं कई, हज़रत मौलाना साईं। نور محمد صاحب دامت برڪاتهم العاليه ۽ برادر مولانا محمد يوسف شيخ صاحب ۽ اهي دوست جن هن پروگرام ۾ گڏجي ڪري ههڙو عظيم الشان پروگرام منعقد ڪيو آ، مان انهن کي مبارڪباد به ڏيان ٿو ۽ مان رب سائين جي بارگاھ ۾ اها عرض به ڪيان ٿو، دعا به ڪيان، الله سائين انهن جي ان ڪاوشن کي، محنتن کي پنهنجي بارگاھ ۾ قبول و منظور فرمائي. ابا ڏاڏا آمين چئو. مان جلدي توهان جي جان ڇڏائيندم. مان کي ٻئي هنڌ پروگرام مان کي بيان تي پهچڻو آهي. ان دوستن جي فون آئي. دوستو رجب المرجب جو مهينو آ ۽ رجب جي مهيني ۾ الله منهنجي محبوب نبي کي معراج ڪرايو آ. ابا ڏاڏا سبحان الله چئو. گهوٽن جي ڳوٺارو ڏاڍا سبحان الله چئو. جيڪو ڏاڍا سبحان الله چوندو دعا ٿو ڪيان هن سال مون سان گڏ مديني هلندو. مديني هلڻ جو شوق ڪانهي ڏاڍا چئو سبحان الله. جيڪو ڏاڍا چوندو هن سال مون سان گڏ هلندو جيڪو آهستي چوندو پنڌ ويندو. پنڌ 3 سال لڳندئي پر توهان جي هن گهوٽن جي علائقي مان ته 4 سال لڳندا پر جي ڏاڍا سبحان الله چوندي انشاء الله دعا ٿو ڪيان جڏهن ڪراچي مان جهاز تي چڙهندي 3 ڪلاڪن ۾ جدي پڄندي. ابا مدينو مدينو آ جيڪر جيئري توکي جنت ڏسڻي آ نه وڃي محمد جو روضو ڏسي آ. الله سائين هر هڪ نبيء کي معراج ڪرايو. آدم عليه الصلوة والسلام کان وٺي عيسيٰ نبي تائين سڀني کي معراج فرش تي پر منهنجي محمد کي معراج عرش تي. ٻين نبين کان معراج کان پهريون امتحان، آزمائشون، پوء معراج، پر منهنجي سائين کي الله معراج ڪرايو انعام جي صورت ۾. ٻڌڻ جو موڊ آهي بابا؟ 2-3 منٽ معراج جو واقعو کڻان. الله فرمايو جبريل جي منهنجا رب ڪريم جنت کي سينگاريو. الله فرمايو جبريل جي منهنجا رب ڪريم ملائڪن کي چئو ته پهرين، ٻئي، ٽئين، چوٿين، پنجين، ڇهين، ستين آسمان تي قطارون ٻڌي بيهن، منهنجو دلبر نبي ٿو اچي. الله فرمايو جبريل جي منهنجا رب ڪريم نبين کي چئو ته سڀ بيت المقدس ۾ گڏ ٿين، منهنجو دلبر نبي ٿو اچي. الله فرمايو جبريل جي منهنجا رب ڪريم جنت مان سواري براق کاڌيون آهن، براق برق مان ورتل وڄ وانگر تيز. الله براق کائڻ لاء جبريل جنت مان براق اڇي ڪلر جو کائي ٿو. الله فرمايو جبريل جي منهنجا رب ڪريم اڪيلو نه ويهجانء، رب ڪنهن کي وتيون آهن؟ الله فرمايو، 70,000 نوراني ملائڪن جي جماعت وٺي ڪري منهنجي دلبر نبي جي دروازي تي پهچو. هيڏو جنت سينگارجي وئي، عجيب و غريب انقلابات، جن جون حوران پڇ ٿيون ڪن، جبريل خير ته آهي، اڄ جنت سينگارجي وئي، ملائڪ استقبال ۾. چي توهان کي خبر ناهي اڄ الله جو دادلو نبي محمد آسمان جي سير تي هلي اچي ٿو. محبت سان چئو سبحان الله. جبريل سواري ڪاهي 70,000 نوراني ملائڪن جي ائين سمجهه ته نورن جي ڄڃ وٺي ڪري محمد جي دروازي تي پڳو آ. پاڪ نبي امام الانبياء آرامي ها. هڪ روايت ۾ آ ته حطيم ۾، هڪ روايت ۾ آ ته منهنجو سائين پنهنجي پڦي ام هاني جي گهر ۾ ننڊ پيو هن. جبريل آيو، ڏٺائين ته منهنجو دلبر نبي ننڊ پيو هو. او منهنجا رب ڪريم، محبوب محمد ڪريم ننڊ پيو هو. هٿ کان وٺي اٿايانس، قم يا محمد اٿ. الله فرمايو، جبريل، جي منهنجا رب ڪريم. جبريل تون صرف نورن جو سردار، جنهن محمد ڪريم ڏي ويو، اهو آبن جو سردار، خاڪن جو سردار، فرشن جو سردار، عرشن جو سردار. الله الله، منهنجا رب محبوب کي ڪيئن اتاريو؟ الله فرمايو، جبريل، جي منهنجا رب ڪريم. جبريل پنهنجا نوراني چپ کڻي ڪري محمد ڪريم جي پيرن جي ترين کي جيئن جو چمي ڏيندي نبي جاڳي پوندو. گڏجي گڏجي چئو سبحان الله. محبت سان چئو سبحان الله. جبريل جيئن ته منهنجي سائين جن جي پيرن مبارڪن جي ترين کي چمي ڏني. ڪنهن شاعر هيئن ترجماني ڪئي آ. چئي نه جنت ۾ نه جنت ڪي گليون ۾، نه جنت ۾ نه جنت ڪي گليون ۾، جتنا مزا هي محمد ڪي تليون ۾. جبريل منهنجي سائين جي پيرن مبارڪن کي چمي ٿو ڏئي. پاڻ جاڳيا. پاڻ فرمايو، جبريل خير ته آهي ته رات جو پنڌ پيو آهي ڇا جي رات؟ سائين منهنجا محبوب وصل ۽ وصال جي رات، عروج ۽ معراج واري رات، محب کي پنهنجي محبوب سان ملائڻ واري رات. الله منهنجو دلبر نبي امام الانبياء اٿيو، پاڻ وضو ڪيو، ٻه رڪعت نماز نفل پڙهيو، جڏهن سواري جي ويجهو آيو، سواري جي براق ته براق ڪڏي پيو، گل پيو ڏي. هڪ دفعو منهنجو دلبر نبي اوڏ پهاڙ تي، اوڏ پهاڙ به جنبش ۾ آيو، اوڏ پهاڙ به ائين لڏي پيو. مديني جي مير پنهنجي ان هاسي جي ٺوڪر هڻي ڪري فرمايو، اثبت يا احد فانما عليک النبي والصديق والشهيدان. او احد چپ ڪر، تنهنجي مٿان هڪ نبي، هڪ صديق، ابا سعيد موجود آهن. الله منهنجو دلبر نبي سواري ڏي اچندو، سواري به ڪڏي ٿي پئي، سواري به بل ٿي ڏي پئي. حضرت جبريل مهار کي وٺي ڪري چئي ٿو، يا براق فوالله ما رڪبک مثل، او براق ڪڏي شادي ٿو، بل شادي ٿو ڏي، توکي خبر ناهي ته تنهنجي مٿان ڪهڙي هستي سوار ٿي ڏي پئي. الله الله او گهوٽن جي علائقي جا غيرتمند مسلمان، منهنجي دل ٿي چئي، منهنجو وجدان ٿو چئي، جبريل کي سواري چوندي هوندي، او جبريل ۾ دڙڪا نه ڏي، دهمان نه ڪر، رب اعلان ڪيو هو، او جنت جا غراب، او جنت جا براق، توهان مان هڪڙو براق معراج واري رات منهنجي دلبر نبي کي کڻي ايندو. الله او جبريل مان رب سائين کي عرض پيو ڪيان، رب منهنجي دعا قبول ڪئي جو اڄ منهنجي مٿان ڪائنات جو سردار محمد ڪريم سوار ٿو ٿئي پيو. محبت آ چئو سبحان الله، گڏجي گڏجي چئو سبحان الله. منهنجو سائين امام الانبياء سرتاج الانبياء رحمت وارو نبي ان سواري جي ويجهو آيا، سواري ڪڏي پئي بل پئي ڏي، مديني جو مير سواري تي چڙهيا، ايڏي تيز ايڏي تيز ايڏي تيز بجلي به مقابلو نه ڪري، جاتي نظر پئي پئي اتي براق پنهنجو قدم پيو رکي. ڏاڏا چئو سبحان الله. يار تان ڏاڍي سبحان الله ۾ ڪنجوسي ٿا ڪيو. مان پنوعاقل ۾ اهو چوندم ته هي گهوٽن جي ڳوٺ وارا سبحان الله نه پيا چون، ڏاڍا چئو سبحان الله. ابا عاشق رسول ڏاڍا سبحان الله چون. منهنجو سائين امام الانبياء سواري تي چڙهيا، هلندي هلندي جبريل چيو سائين لو برڪات نماز نفل پڙهو. پاڻ فرمايو مان لٿم برڪات نماز نفل پڙهو. جبريل چيو سائين توهان کي خبر توهان ڪاٿي نفل پڙهو؟ پاڻ فرمايو جبريل نه آيو. مديني جي مير کي جبريل چئي ٿو، سائين هي يثرب جو علائقو، عنقريب جڏهن توهان مڪي کان هجرت ڪري مديني ۾ ايندو، يثرب جي علائقي ۾ ايندو، جيئن توهان جا قدم پڄندو، قدمن جي برڪت سان يثرب جو نالو بدلجي ڪري مدينه منوره بڻجي ويندو. الله اڪبر! پاڻ فرمايو، اسان اڳتي هليوسين، وري جبريل چيو، سائين لو برڪات نماز نفل پڙهو، مان محمد لٿس. برڪات نماز نفل پڙهو. وري جبريل پڇا ڪئي، او منهنجا سهڻو، توهان کي خبر پئي توهان ڪاٿي نفل پڙهو؟ پاڻ فرمايو، جبريل مان نه آيو آهيان، متان گهوٽن جي ڳوٺ وارو هيئن چئو ته عبدالشڪور حيدري هيئن چئي ويو ته نبي کي پتو نه هو. نه نه، منهنجي دلبر نبي کي ايڏو علم هو، ايڏو علم هو جو محمد توريت جا مسئلا به حل ڪندو هو. پاڻ فرمايو، جبريل! ڪهڙي جڳهه؟ چيائين طور سينا پهاڙ، جاتي موسيٰ نبي الله سان ڳالهائيندو. پاڻ فرمايو اسان اڳتي هليوس. وري جبريل چيو سائين لهو ٻه رڪعت نماز نفل پڙهو. مان محمد لٿس ٻه رڪعت نماز نفل پڙهي. وري جبريل سوال ڪيو سهڻا خبر پيو تان ڪاٿي نفل پڙهيو؟ پاڻ فرمايو مان نه آيو آهيان. پاڻ جبريل چئي ٿو سائين هي بيت اللحم جاتي عيسيٰ نبي ڄايو هو. مديني جي مير فرمايو اسان اڳتي هليوس. الله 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 الله. پاڻ فرمايو هلندي هلندي مصر جي طور سينا پهاڙ تان ٿيندو جڏهن مصر جي علائقي جي مٿان پروز. پاڻ فرمايو جبريل لبيڪ يا رسول الله ڀلا جنت ۾ پوڳو نه منهنجا سهڻا نه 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 جنت پري. الله الله. پاڻ فرمايو هي خوشبو ٿي اچي. جبريل چئي ٿو سائين هي مصر جو علائقو جاتي فرعون جي حڪومت هئي. فرعون چيو هو انا ربڪم الاعلي مان وڏو رب هو منهنجا دلبر. هن جي هڪ نوڪراني هئي جنهن جو نالو بي بي مسعود رضي الله تعالٰي عنه هو. اها دل ئي دل ۾ پڙهندي هئي لا اله الا الله موسيٰ ڪليم الله. هڪ دفعي فرعون جي ڌيء کي پڙهي ڏيندي ڏيندي هن جي زبان مان بي اختيار جملا نڪتا الله اڪبر. الله اڪبر جي صدا بلند ٿئي ڏاڏا جو سبحان الله. جيئن جو بي بي مشاد الله اڪبر جو نعرو هنيو، نوڪر ڀڄندا ويا. او فرعون، تون چئي ٿو مان رب آن، بي بي مشاد ته الله اڪبر جا نعرا ٿي هڻي. چئي وٺي اچوس، بي بي مشاد کي گرفتار ڪيو. چئي ٿو بي بي مشاد کي، او مشاد ڀلا مان کان وڌيڪ به ڪو رب ڏٺو ٿي ڇا؟ بي بي مشاد چئي ٿي فرعون ڳالهه ٻڌ، اڳي رات لڪل هو ته لڪل هو، هاڻي ٻڌ. تون رب ناهين، رب اهو آهي جيڪو پوري ڪائنات کي کارائيندو آهي، پاڻ کائڻ کان پوء پوري ڪائنات کي ننڊ ڪرائيندو آهي، پاڻ ننڊ ڪرڻ کان پوء پوري ڪائنات کي ابو امان ڏيندو آهي، پاڻ ابي امان کان پوء پوري ڪائنات وارن کي زالون ڏئي ٿو، ٻار ٻچا ڏئي ٿو، پاڻ زالن کان پاڪ، ٻچن کان پاڪ. الله الله، او فرعون، تون رب ناهين، اهو رب آهي جيڪو منهنجو به رب آهي، تنهنجو به رب آهي، موسيٰ نبي جو به رب آهي. بي بي مسعود جڏهن اهي لفظ چيا، ظالم چيو جلدي ڪو باهه ٻاريو. باهه ٻري وئي، مٿو وڏي تئي رکي وئي، تيل ان ۾، هيٺون جو باهه ڏنو، تيل گرم اٻري پيو، ان ظالم ان بي بي مسعود کان نهڻي نياڻي کسي تيل ۾ جو اڇلي، رب ڪعبه جو قسم اها سيڪنڊن ۾ ٻارڙي پڪوڙي وانگر پچي وئي. بي بي مسعود جي اکين مان پاڻي وهي آيو. فرعون چيو ته هاڻي مسعود ڪلمه نه پڙهندي ڇڏي ڏيوس. بي بي مسعود ان ڪري روئي پئي. او فرعون تون ائين سمجهندو هوندين مان ڪمزور ٿي وئي آهيان، مان ڪلمو نه پڙهندم. او فرعون ڳالهه اها آهي هيء ته منهنجي هڪ نياڻي هئي، توحيد جي مٿان قربان، مان به پنهنجي جان قربان ڪرڻ جي لاء تيار آهيان. الله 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 الله. گهوٽن جي ڳوٺ جا مسلمانو! مديني جي مير امام الانبياء کي جبريل ٻڌائي ٿو، او منهنجا سهڻا! ان ظالم ان نياڻيء کي، ان امڙ کي شهيد ڪري تي دفن ڪري مٿان گرم تيل هاري، او منهنجا سهڻا! هن ٻنهي جي قبرن مان الله تو محمد ڪريم کي جنت جي خوشبو ٿو سنگهرائي. توحيد. ان الذين قالوا ربنا الله ثم استقاموا. جن ماڻهن چيو ته اسان جو رب الله آ. ابا اسان جو رب ڪير آ؟ نه ٿا ٻڌايو. ابا رب ڪير آ؟ هٿ مٿي ڪري. رب ڪير آ؟ الله. حاجت روا، مشڪل ڪشا، خالق، مالڪ، رازق هڪ الله آ. بي بي مسعود ڌيء سميت قربان. فرعون جي گهر واري بي بي آسيه به پڙهي پئي لا اله الا الله موسيٰ ڪليم الله. پاڻي چيو مان پاڻي گلاس نه کڻي آيا. بي بي مسعود بي بي آسيه به پڙهي پئي لا اله الا الله موسيٰ ڪليم الله. فرعون چوڻ لڳو او آسيه تون ته نڪ وڍائي ڇڏيو. ماڻهو چوندا زال ئي نٿي مڃي اسان توکي رب ڪيئن ڪري مڃون. هي مثال ئي نه ابا گهر ۾ ئي ڪونه ٿي هلي اسان هن مٿان روب ٿو ڪرين. الله اڪبر. بيبي آسيا جو ماني بند، پاڻي بند، شاهانه لباس لهي ويو، غريبن وارو هي فقيراڻو لباس. بيبي آسيا کي هٿن ۾ جيڪو آ ته بهاري. بيبي آسيا پڙهي ٿي لا اله الا الله موسيٰ ڪليم الله. هي توحيد جي مدد. بيبي آسيا جي ماني بند ٿي وئي، پاڻي بند ٿي ويو، پيٽ وڃي ڪري پٺي سان لڳو. الله الله. بيبي آسيا کي زمين تي ليٽائي، هٿن ۾ به ڪل، پيرن ۾ به ڪل، مٿان پٿر جهليون بيٺو آ. چئي ٿو آسيا ڪلمو ڇڏي ڏي ته تنهنجو علاج ٿيندو، مرهم پٽي ٿيندي، نه ته تون پٿر سان ڪجهه ٽڪرا ٽڪرا ٿي ويندينء، چٿجي ويندينء. الله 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 الله. او گل محمد گهوٽي جي علائقي جا مسلمانو، بي بي آسيا اکيون بند ڪري رب سائين کي دانهن ڏني. الله اها دانهن منهنجي محمد ڪريم ڏي موڪلي. فرمائي ٿو وضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون اذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة عندك بيتا في الجنة عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني ونجني من القوم الظالمين. محبت سان چئو سبحان الله. بي بي آسيه اکيون بند ڪري او منهنجا رب ظلم زين فرعون ظلم جي انتها ڪئي آ رب توکي عرض ٿي ڪيان مان کي جنت ۾ ٽڪرو ڏي جنت ۾ بنگلو ڏي. الله فرمايو آسيه توحيد جي مٿان قربان رهو او توحيد جي مٿان ثابت قدم رهو، منهنجا ملائڪ تنهنجي مٿان جنت جا رومال کڻي آيا آهن. تتنزل عليهم الملائڪه، منهنجا ملائڪ آيا ٿي چوڻي ته الله تخافوا ولا تحزنوا وابشروا بالجنه. اهي ملائڪ منهنجا توکي خوشخبري به ڏيندا، چوندا غم نه ڪر، اسان توکي جنت جي بشارت ڏيڻ جي لاء لهي آيا آهيون. بي بي آسيا توحيد جي مٿان قربان. رب فرمايو آسيا توحيد جي مٿان ثابت قدم رهڻ تنهنجو ڪم آ. جنت ۾ محل ۽ جنت ۾ بنگلا ته ڏيانء ٿو پر جنت ۾ توکي مان محمد ڪريم جي راڻي به ڪيان ٿو. ڏاڏا چئو سبحان الله. جيڪو ڏاڏا سبحان الله چئي هن سال مون سان گڏ مديني هلي. هن سال رمضان جا روزا مديني ۾ رکندو. ابا هيئن چوان الله توهان کي ٽيڪٽر ڏي پوء آمين چوندو؟ الله توهان کي زمينا ڏي پوء ڀلا ڀلا ائين چوان جن کي هڪ آ الله ان کي ٻي به ڏي پوء ڀلا سبحان الله چوندو؟ مان توهان کي مديني جي مديني جي مديني جي الله اڪبر ڪبيرا مديني جي مير فرمايو مديني جي مير فرمايو جنهن مان محمد ڪريم جي روضي جي زيارت ڪئي مان محمد ڪريم جي مٿان ان جي شفاعت لازم ٿي وئي مان محمد ان جي شفاعت ڪندس. روزو اوڏي وڃ ته سهي نه توکي پئسا آهن ته وڃ اوڏي غريبن اوڏي وڃي ڪري مڪي ۽ مديني جي زيارت ڪري آ توکي پئسا ان لاء نه ته زمينا خريد ڪر زمينا به ضرورت جي لاء آهن پر اڳ ۾ اوڏي ته عرض پيو ڪيان بي بي حسيا توحيد جي مٿان قربان. پاڪ نبي امام الانبياء فرمايو اسان اڳتي هليوسين بيت المقدس ۾ پوڳاسين جاتي سوا لک نبي موجود جاتي سوا لک نبي موجود آدم عليه الصلوة والسلام کان وٺي عيسيٰ نبي تائين سوا لک نبي موجود. الله جبريل آذان ڏني، محمد ڪريم مصلي تي آيو، مديني جي مير نماز پڙهائي، ان کان بعد ۾ هر هڪ نبي الله جي تعريف ڪئي، آدم تعريف ڪئي، الله جا احسان جنهن مان رب جنهن مان آدم کي صفي الله بڻائي، الله جا احسان جنهن نوح کي نجي الله بڻائي، آدم چئي ٿو مان کي صفي الله، نوح چئي ٿو مان کي نجي الله ڪئين، ابراهيم چئي ٿو مان کي صفي الله، ابراهيم چئي ٿو مان کي خليل الله، يوسف صديق الله، موسيٰ ڪليم الله، يوسف صديق الله، دائود خليفة الله، الله هر هڪ نبيء تعريف ڪئي، حضرت آدم عليه الصلوة والسلام به تعريف ڪئي، حضرت سليمان به تعريف ڪئي، ان رب جا احسان جنهن مان کي نبي به ڪيو، مان کي بادشاهه به ڪيائين، ان رب جا احسان جنهن مان کي بادشاهه ۽ مان کي بادشاهه نبي. نبي کي هر هڪ نبيء تعريف ڪئي، ان کان بعد ۾ منهنجي دلبر نبي تعريف ڪئي، الحمدلله الذي جعلني رحمة للعالمين ڪافة للناس بشيرا ونذيرا. الله مديني جي ميان تعريف ڪئي، ان رب جا احسان جنهن مان محمد ڪريم کي رحمت بڻائي موڪليو، بشير بڻائي، نذير بڻائي، داعيا الي الله بڻائي، سراج منير بڻائي، مان کي ڪافة للناس ڪئي، منهنجي مٿان نبوت جو تاج رکي، مون کي امت ڏني، ڀلاري امت ڏني، منهنجي مٿان رب جا احسان. مديني جي مير رب جي تعريف ڪئي. الله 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 گهوٽن جي ڳوٺ جا مسلمانو! ان کان بعد ۾ جڏهن منهنجي سائين تعريف ڪئي، حضرت ابراهيم عليه السلام چوندو، او نبيو، او رسولو، وبهذا فضلڪم محمدا، او نبيو رسولو، ان تعريف جي ڪري محمد اسان سڀني کان گوء کڻي ويو. محبت سان چئو سبحان الله. منهنجي سائين امامت ڪرائي. ابا منهنجي سائين جي ڪڍ گهڻا نبي آ 1,24,000 ڪم به 1.25 لک نبي محمد جي ڪڍ مقتدي محمد امام نتا سبحان الله چو بس مان تاڻي جان جلدي ڇڏيان اڌ ڪلاڪ جي ويجهو پهتو آهيان جي ته بس انشاء الله مان جلدي تاڻي جان ڇڏيان ٿو ڏاڍا جو سبحان الله. ۽ گهوٽ به الائي ڪاڏي ڀڄيو، گهوٽ کي به ايڏو ڀرسان ويهاريوس. گهوٽ آهي ويٺو آ، گهوٽ گهر ويو، انشاء الله ايندو. ته عرض پيو ڪيان، 1.25 لک نبي محمد ڪريم جي ڪڍ مقتدي محمد امام. ڀلا 1.25 لک نبي محمد جي ڪڍ ڇو؟ گهوٽن جي ڳوٺ جا مسلمانو، الله نبين کان وعدو ورتو هو، ته علماء کان ٻڌو آ. قرآن ۾ وعدو لکيل آ، فرمائي ٿو وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين. الله فرمايو، او نبيو، او رسولو، توهان واعدو ڪيو مان سان، توهان جي دور نبوت ۾ جيڪڏهن منهنجو نبي اچي وڃي نه، پوء توهان کي لتؤمنن به، توهان کي منهنجي نبي جي مٿان ايمان آڻڻو پوندو، منهنجي نبي جي مدد ڪرڻي پوندي، پوء توهان جو ڪلمو نه، توهان جو ڪتاب نه، توهان جي شريعت نه، ڪلمو به محمد جو هلندو ته شريعت به محمد جي هلندي. نبي وعدو ڪيو ٿا، چئو ٿا قالوا اقررنا، رب اسان اقرار ٿا ڪيون. الله فرمايو توهان اقرار ڪيو، وعدو ڪيو، مان رب توهان تي گواهه آهيان، شاهد آهيان. منهنجو سائين آدم جي دور ۾ به نه آيو، نوح عليه الصلوة والسلام جي دور ۾ به نه آيو، شيس جي دور ۾ به نه آيو، ابراهيم جي دور ۾ به نه آيو، اسماعيل جي دور ۾ به نه آيو، يعقوب جي دور ۾ به نه آيو، يوسف جي دور ۾ به نه آيو، دائود جي دور ۾ به نه آيو، سليمان جي دور ۾ به نه آيو، موسيٰ جي دور ۾ به نه آيو، هارون جي دور ۾ به نه آيو، عيسيٰ جي دور ۾ به نه آيو. الله رب وعدو جو ورتو، حالانڪه منهنجو سائين ته آيو آخر ۾، ان ڪري رب معراج واري رات سڀني نبين کي بيت المقدس ۾ گهرائي سڀ نبي محمد ڪريم جي ڪڍ مقتدي، محمد امام، محمد نماز پڙهائي. الله فرمايو، نبي و رسول، جيڪو مان رب توهان کان وعدو ورتو هو، اهو رب مان الله معراج واري رات پنهنجو وعدو پورو ڪيو هو. منهنجو سائين امام الانبياء اڳتي هليا، حالانڪه ڪنهن مولويء جي زبان کي طاقت ناهي، ڪو ولي، ڪو غوث، ڪو قطب، ڪو ابدال نبيء جو معراج بيان ڪري، نبيء جو معراج بيان نٿو ڪري سگهي، نبيء جي ڪوئي تعريف نٿو ڪري سگهي، نبيء جو شان، نبيء جي تعريف ڪري ته خود خدا پاڻ ڪري. ابا توهان ۽ اسان صرف نالو لکائڻ آيا آهيون، نالو لکائڻ، نبيء جي تعريف. پاڻ فرمايو اسان اڳتي هلياسين، پهرين آسمان تي دروازو کڙڪيو، پڇا ٿي ڪير؟ چيائين جبريل چيو مان، چي ٻيو ڪير ٿي؟ چي ڪائنات جو سردار مٺڙو محمد ڪريم گڏ آ. پاڻ فرمايو اسان اڳتي هلياسين، پهرين آسمان، ٻيو، ٽيون، چوٿون، پنجون، ڇهون، ستون، ستين آسمان تي سدرة المنتهيٰ تي پهتاسين ته اتي فرشتن جو ڪعبو جيڪو پنهنجي ڪعبي جي مٿان عين ڪعبو ان جو ڪعبو فرشتن جو آهي، جنهن جي لاء توهان اسان علماء کان ٻڌو آهي 70,000 ملائڪ جيڪي ايٽ اي ٽائيم طواف ڪندا آهن، وري قيامت تائين انهن کي ٻيهر طواف جو وارو نه ملندو آهي. پاڻ فرمايو، سدرة المنتهيٰ ٻير جو وڻ، هڪ هڪ ٻير مٽڪي جيڏو ۽ هڪ هڪ پن هاٿي جي ڪن جيڏو. نور جون تجليون. پاڪ نبي امام الانبياء فرمايو، اسان اڳتي هليا وياسين، جبريل بيهجي ويو، پاڻ فرمايو، جبريل لبيڪ يا رسول الله، جبريل بي وفائي شاهه جي، مڪي کان گڏ، مديني کان گڏ، بيت اللحم، طور سينا، بيت المقدس، ستان آسمان، هاڻي بي وفائي شاهه جي. الله اڪبر! جبريل چئي ٿو، سائين توهان سان بي وفائي ڪير ڪندو؟ سائين منهنجي حد پوري، منهنجو مقام پورو، گهوٽن جي ڳوٺ جا مسلمانو هيئن سمجهو جاتي نورين جي سردار جبريل جو شان ختم ٿو ٿئي، اتان بشر جي سردار منهنجي محمد ڪريم جو شان شروع ٿو ٿئي. الله اڪبر! الله اڪبر! جبريل بيجي مان علماء کان ٻڌو، سيد عطاء الله شاهه بخاري رحمة الله عليه چوندو هو، او جبريل! تو معراج واري رات منهنجي ناني محمد ڪريم سان بي وفائي ڪئي هئي، تون چيو ته هلندم، منهنجا نوراني پر سڙندا، جبريل! توکي خبر نه هئي ڪهڙي نبي سان وڃين به، ان نبي سان، ان نبي سان وڃين ها، باهه ته شاهه پر دونهن به اثر نه ڪرئي ها. الله اڪبر! الله اڪبر! او گهوٽن جي علائقي جا مسلمانو! روايت ۾ ايندو آهي، هڪ دفعي منهنجو دلبر نبي هڪ صحابي وٽ مهمان ٿيا، پاڻ ماني کاڌو، ماني کائڻ کان بعد ۾ ان جي دسترخوان سان منهنجي دلبر نبي هٿ مبارڪ اگهيا، ان کان بعد ۾ هليا ويا. ان صحابي جو جڏهن دسترخوان ميرو ٿيندو هو، صابڻ نه کڻندو هو، سرف سان نه ڌوئيندو هو، ان کي باهه جي تنور ۾ وجهندو هو، اها باهه ان ڪپڙي کي ساڙيندي ڪو نه هئي، پر کير کان وڌيڪ اڇو ڪري واپس ڏيندي هئي. ڏاڍا ڏاڍا جو سبحان الله. حالانڪه باهه جو ڪم ساڙڻ آ، پر باهه ساڙي نه ٿي، باهه ساڳو، پر ان دسترخوان تي داغ ته ڪونه، کير وانگر اڇو ڪري واپس ٿي ڏي. ڪنهن صحابي پڇا ڪيو، ان جو ڇا رمز آ، ان ۾ ڪهڙي حڪمت آ؟ چوڻ لڳو، جيئن اڄ توهان منهنجي مهمان ٿيا هئو نه منهنجي دسترخوان تي، ائين منهنجو دلبر نبي به منهنجي مهمان کان منهنجي دسترخوان تي مهمان ٿيو هو. منهنجي سائين ماني کائي پنهنجا هٿ مبارڪ ان دسترخوان سان اگهيا ها. رب ڪعبه جو قسم ان کان بعد ۾ ان دسترخوان کي ميرو ٿيندو آ، باهه ۾ اڇلندو آ يا باهه ڪپڙي کي ساڙيندي ناهي، کير وانگر اڇو ڪري واپس ڏيندي آهي. نبيء جو معجزو ٿي. نبي اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي وڃي، نبي اشارو ڪري ڳوهه محمد ڪريم جو ڪلمه پڙهه، اهو مديني جو مير وڻ کي سڏي يا شجر ارجع الي، او وڻ هيڏي آ، اهو زمين کي چيري محمد ڪريم ڏي ائين اچي، يار جنڙو ٻار پنهنجي امڙ جي گود ۾ ايندو آ، الله الله ان نبي کي هر هڪ سڃاڻي، ان نبي کي جهنگ جا جانور به سڃاڻين، ان دلبر نبي کي ته سڃاڻين. پر ان نبي جي صحابه کي به جانور سڃاڻيندا ها. واقعو ياد ٿو اچي توهان علماء کان ٻڌو آهي سائين ڪليم الله صاحب جن ويٺا آهن مديني جي مير جو هڪڙو صحابي هو جهنگ ۾ وڃي پيو پهريون ته هو سمنڊ ۾ هيو سمنڊ ۾ ته طوفان آيو ان جو ٻيڙو ڀڄي پيو هڪڙو تختو هٿ آيس ان تي چڙهي ڪناري تي پهتو جڏهن ڪناري تي نڪري هيئن جو سامهون هليو، سامهون جهنگ هو، سامهون جو ڏٺئين ته هڪڙو شينهن آ، انسان جو دشمن آ، حملي ڪرڻ جي لاء اچي ٿو. صحابي چئي ٿو، مان کي نه تير، نه تلوار، نه ڪمان، نه لٺ، ڇا سان مقابلو ڪيانس؟ جڏهن ويجهو آيو، چيومانس، انت اسد البر وانا موليٰ رسول الله صلي الله عليه وسلم، او جهنگ جو شينهن، تون جهنگ جو شينهن آ، پر ڳالهه ٻڌ، مان محمد ڪريم جو غلام آ. الله الله! صحابي ڇڙو چيس، اهو جيڪو شينهن حملي جي لاء اچي پيو، رڪجي ويو، گردن ۾ جوش سان ۽ پنهنجي وات سان گجگوڙ ڪري اشارو ڪري صحابي کي. چئي ٿو، سفينه منهنجي ڪلهن تي سوار ٿي. حضرت سفينه ڪلهن تي ويٺو، ڪنن ۾ هٿ، اهو جهنگ ۾ اچي ٿو. جهنگ جا جانور تڪن ٿا، جهنگ جو جانور، جهنگ جو شينهن، جهنگ جو سردار، ان جي ڪلهن تي انسان سوار ٿي رهيو آهي. جڏهن جهنگ کان ٻاهر نڪتاسين، ٻه رستا وڃن پيا، هڪڙو رستو مديني ويندو هو، اشارو ڪري چئي ٿو، سفينه هيڏي رستو ويندو ٿي مديني، هي رستو ٿي مديني جو. الله! صحابي چئي ٿو، مان اڳتي هليس، ٿورو اڳتي هل، پويان ڏٺم ته شينهن گجگوڙ ڪري، نماڻا نيڻ ڪري، مان کي ائين چوندو هوندو، سفينه، او سفينه، منهنجي دل به چاهي ته مديني وڃان، محمد ڪريم جي زيارت ڪيان، پر سفينه، جيڪڏهن مان ويندم، ماڻهو گهرن ۾ بند ٿي ويندا، ماڻهو چوندا جهنگن جا شينهن مديني ۾ ڪاهي پيا آهن. الله! او سفينه، جڏهن مديني وڃي، مديني واري مير، مديني جي گهوٽ، اک منهنجي محبوب، منهنجي آقا کي وڃي ڪري مان شينهن جا سلام ڏجان. محبت سان چئو سبحان الله. جڏهن صحابي حضرت سفينه آيو، مديني جي مير فرمايو، او پٽ، توکي شينهن ڇا پيو چئي؟ سائين ائين پيو سمجهان ته توهان جا سلام پيو ڏئي. او جهنگ جا جانور به محمد ڪريم کي سڃاڻيندا ها. منهنجي سائين فرمايو، اسان اڳتي هلياسين، رف رف جي سواري. رف رف جي سواري اڳتي هلندي اهڙي جڳهه تي پهتم، فڪان قاب قوسين او ادنيٰ، تير ڪمان جو فاصلو، جي ڪمان جا ٻئي مونڊا ويجهو هوندا آهن. پاڻ فرمايو، مان اتي پهتم جاتي صريف الاقلام، جاتي مان قلمن جي چيڪڙ جو آواز ٻڌو، مان محمد اتي پهتم، آواز آيو، ادن يا محمد، او منهنجا محمد ويجهو آ، ادن يا احمد، او منهنجا احمد ويجهو آ، ادن يا خير البريه، او مخلوق کان ڀلا منهنجا محمد ويجهو آ. رب مون کي ويجهو ڪيو. رب فرمايو، محبوب دوست دوست ڏي ايندو آ، تحفو کڻي ايندو آ. ڪهڙو تحفو کڻي آيو آ؟ گهوٽن جي ڳوٺ جا مسلمانو! مديني جي مير فرمايو، رب اهڙو تحفو آندو آ، اهڙو تحفو آندو آ، جيڪو تنهنجي خزاني ۾ آهي ئي ڪو نه. ڏاڏا ڏاڏا چئو سبحان الله. آخر ۾ بيوفائي ڀلي ناهي، ڏاڏا چئو سبحان الله. مان هاڻي ڳالهه اڪلايان ٿو، بس هاڻي آخري مان ڳالهين تي اچان ٿو. جيئن جو مديني جي مير امام الانبياء رب کي عرض ڪيو، منهنجا رب مان اهڙو ئي تحفو آندو آهي جيڪو تنهنجي خزاني ۾ آهي نه. رب فرمايو، محبوب ڪهڙي شيء جا خزانا مان وٽ ناهن؟ سون چاندي جا، جواهرن جا، عزت جا، ذل جا، موت جا، حياتي جا، سڀ خزانا مان رب جي قبضي قدرت ۾، ڪهڙي شيء جا؟ پاڪ نبي امام الانبياء فرمايو، التحيات لله والصلوات والطيبات. او منهنجا الله، منهنجي بدني، منهنجي مالي، منهنجي عاجزي انڪساري تنهنجي لاء. الله فرمائي، محبوب، واقعي اهڙا تحفا آندا ٿي جيڪي مان رب جي خزاني ۾ ڪونهن. مان الله عبادت کان پاڪ، جسم کان پاڪ، مالي عبادت کان پاڪ، ڪمزورين کان پاڪ. الله رب فرمائي، محبوب، مان به ٽي تحفا ڏيانء ٿو. السلام عليک ايها النبي ورحمة الله وبرڪاته، منهنجا محبوب تنهنجي مٿان الله جو سلام، منهنجون رحمتون، منهنجون برڪتون، پر امت ياد او منهنجا رب ڪريم، هي زمين تي ابوبڪر، عمر، عثمان، طلحه، زبير ڇڏي آيو آهيان، رب امت ڇڏي آيو آهيان، رب انهن جي لاء به ملي. السلام علينا وعلي عباد الله الصالحين، او منهنجا محبوب جيڪي به صالح ٻانها آهن ان جي مٿان به مان الله جو سلام آ. ابا معراج جي رات منهنجي سائين امام الانبياء کي رب ٻيا ته انعام کوڙ ڏيکا ڏنا پر ام جي لاء تحفو ڏني 50 نماز. ابا گهڻي؟ گهڻي؟ 50. 50 نماز منهنجي سائينء کي امت جي لاء مليو، امت جي لاء مديني جو مير موٽيا اچن ٿا، موسيٰ نبي مليو، سائين امت جي لاء تحفو، سائين 50 نماز، سائين موٽي وڃو، سائين گهٽ ڪراء، امت ڪمزور آ نه پڙهندي، مديني جو مير موٽي آ، پنج گهٽ ٿيون 45، نو چڪر مديني جي مير ڏنا، 45 گهٽ، باقي گهڻيون بچيون؟ نه تان ڳالهايو او گهوٽن جي ڳوٺ جا مسلمانو گهڻيون بچيون؟ وري هڪڙو سادو مسلمان چوندو آهي مولوي صاحب الله موسيٰ نبي جي مٿان رحم ڪري هڪڙو نبي کي چڪر ٻيو ڏياري ها ته پنجن مون به جان ڇٽي وڃي ها. الله اڪبر نيت صاف نماز معاف مسلمان ٿو چئي. مديني جي مير فرمايو قرة عيني في الصلاة نماز مان محمد جي اکين جو ٺار آهان. ٽائيم هجي ها نه مان توکي اڄ ٻڌايان ها پر مان ٿورو اشارو ڪيون ٿو وڃان. موسيٰ نبي، هاڻي واقعو ٿو ٻڌايان. موسيٰ نبي ڀلا بار بار منهنجي سائين کي چڪر ڇو ٿو ڏياري؟ سائين موٽي وڃو گهٽ ڪرايو، سائين موٽي وڃو گهٽ ڪرايو، موٽي وڃو گهٽ ڪرايو. قرآن ۾ واقعو لکيو ويو ته موسيٰ نبي رب سائين کي عرض ٿو ڪري، رب ارني منهنجا الله مون کي ديدار ڪر. الله فرمائي ٿو لن تراني، موسيٰ تون مان کي نه ڏسندين. بار بار عرض، او منهنجا رب ڪريم جڏهن تنهنجي ڪلام ۾ ايڏو مزو ته ديدار ۾ ڪيڏو مزو هوندو. الله الله او منهنجا الله ديدار ڪرائي. الله چئي ٿو لن تروني، مون کي تون نه ڏسندين. بار بار عرض، الله فرمائي موسيٰ ٺيڪ آ مان پنهنجي نور جي تجلي موڪليان ٿو، برداشت ڪري وئي ته پوء مان رب ڪريم کي ڏسندين. قرآن ٿو چئي، فرمائي ٿو فلما تجلي ربه للجبل جعله دڪا وخر موسيٰ صعقا. قرآن ٿو چئي جڏهن نور جي تجلي جو آئي، موسيٰ نبي بيهوش ٿي ڪري ڪري پيو، اڌ طور پهاڙ سڙي ويو، ڪارو ٿي ويو، لکجي ويو، ولا تقرب مال اليتيم، يتيم جي مال جي ويجهو نه وڃو، يتيم جي مال جي ويجهو نه وڃو، يتيم جي مال جي ويجهو نه وڃو. الله الله، اهو اشارو هو، موسيٰ تون ڪليم آن، توسان ڪلام ڪندو آهيان، ديدار تنهنجو حق ناهي، ديدار منهنجي يتيم محمد جو حق آ. معراج ڪي شب جب الله ني محبوب اپني ڪو بلوايا، معراج ڪي شب جب الله ني محبوب اپني ڪو بلوايا، سوچو تو سهي، سوچو تو سهي، سوچو تو سهي، ان دونو مين گفتار ڪا عالم ڪيا هوگا. زندگي باقي، ملاقات باقي، جيڪي لفظ چيا الله سائين پنهنجي بارگاھ ۾ قبول و منظور فرمائي. الله سائين ان گهوٽ جي هن زندگي ۾ عمر ۾ برڪت عطا فرمائي، والدين جي خوشين کي الله سائين اڃا وڌيڪ وڌائي. مان پنهنجي ان ڳالهين تي اتي معروضات کي ختم ٿو ڪيان. مون سان هڪڙو همسفر ساٿي گڏ آهي جيڪو غريب ۽ مسڪين آهي. هڪ گهوٽ جي باري ۾ اتي اسٽيج تي ويٺي ويٺي هڪڙو شعر ٺاهيو اٿئين. اهو ننڍڙو بس مختصر ٻن ٽن جيڪو آهي ته مصرعن وارو آهي. اهو شعر چوان ٿو ۽ مان توهان کي عرض ٿو ڪيان ته توهان به پنهنجي کيسن کي کولي ڪري ان غريب جو جيڪو آهي ته کولي ڪري تعاون ڪيو. الله سائين توهان جي ان تعاون کي پنهنجي بارگاهه ۾ قبول و منظور فرمائي.